ورا پرخودرس پودکسته و خلکا به دستکین جان ترجمه حتی حاضر کردن. جان ترجمه مرکز آویل راهیه به قدر یک اوسته به تجربه این سالان به اری کردن نوتر سوندخاری ترجمه اندکه. جبو اوراق رسمی و جبو کارندن ترجمه جان ترجمه به همه زمان جهان در خدمت آودایه. فرنجین رها دویست سال 21 دا به سه زمانان نان خاد فروشن. لی راستیم دبینم دبیسم دانستاندن دا که مشتری به ترکی به اکمک، به عربی به خبز، به کردی به نان لسر زمان فرنجیان چاخت به. اکمک، خبز و نان. سه پیوین دور و نزیک تعلقه وان به هفدراتونه تین لبر فرنیان لحفد کون و سر کوک و کوچین کلمهان مندبن بر مسئلهین سالو زمانان. سال 2014 وقت حرب کوبانی وقت آوی حرب گراند شده که دا به 10,000 انسان جهیل کوبانی در باسی سروجه بون. هر دو هیل برازیین کرمانج بون. لی حدود سر 100 سال بیستان لهیلا سوریه عربی خست بو زمان کوبانیه و لهیلا ترکیه جی ترکی خست بو زمان سروجه. لوما زمان هر دو هلان هرچه قاس به سنتاکس ریتم و رفلکسین خان نولا هفدو بونجی ده کلمه اندا جار جاران جهفدو پر دور دکتن. مثلا یکی جکوبانیه لسروجه دخواستر مستشفی لیو پیواهی نو جارا سفتح لگوهین سروجیان دکت وان آنجاق پشتی تعریفه فهم دکر که قصد مستشفی خستخانه. خستخانه ده اصلی خدا سود فارسی بو لیدی ساجی دوری مستشف و انسان کوبانیه بو. چه بو دورا جکرمانجی نخاشخانه هات گیشت هوارا انسان هر دو هلان با او هفت فهم بکن. سال 2025 نها لسروجه مستشف خستخانه و نخاشخانه لسر زمانان چرخ دبن و نخاشخانه لبرخاد دکو لهر دو کلمه نم باده وان در باس بکه. لسر زمان برازین کوبانی و سروجه لوس هیا یک کو لیکی لوسان دکه معنی یعنی یک لیکی حیلان دکه دخازه وی بخاپینه. نویسکار جان دوست کو لکوبانی مزن بویه سر سال 2000 سر لوسه نویسه که انترسان نویسی بو. جان دوست گوتو بو لوسا کو لغربی و شرقی وکیدن لسر زمان تعشیر کرمانشتنه جفارسی هاتیه کتی زمان برازیان. بخبات این سر کتاب تاریخی و فرهنگان جان دوست قنیت آنی بو سر کو دو وقتا تیمورلنگ دا 3000 برازیین جسور و جهاتی جوالات عثمانیان برنه وانواران کو ایرو دبن کنترولا ایران دانه. جان دوست گوتو بو پاشه او برازیین لیلا ایرانه حتی مریواناتنه بجی کرن تارومار بونه. هر هنک بدرک دا چونه و هنک جوان دیسا و گریان اردن با وکالن خوا وان بخارا جفارسی پیوا لوسیجی آنینه. پشتی بسدان سالان لوس ایدی نه غریبه لکوبانی و سروجه او قاس ناسکو جه حیلباز و سختکاران را دبیجن لوسچی فلان کسی لوسچیه.